مان تنهنجو اسان تي احسان وڏو آ. منهنجا پيارا معزز استاد صاحبان ۽ منهنجا پيارا آيل مهمان، سڀني کي دل جي گهرائين سان السلام عليڪم. توهان جو مان وڏو احسان مند آهيان، توهان پنهنجو پيارا مهمانن اسان کي ٽائيم ڏنو ۽ انهن مهمانن جي لاء مان ڪجهه مخصوص لفظ ڳالهائيندس. اکريون ڪيڏيون ته ٺري پونديون آهن، اکريون ڪيڏيون ته ٺري پونديون آهن، دل ڪيڏي ته خوش ٿيندي آهي جڏهن اوهان جهڙا مهمان اسان جي محفل ۾ اچي اسان جي محفل کي شان ۽ مان وارو بڻائيندا آهن. اگر تاريخ جا پيج اڇلائي ڏسندؤ، اگر تاريخ جا پيج اڇلائي ڏسندؤ، تاريخ کي کولي ڏسندؤ، ان ۾ اهو صاف لکيل آهي ته سنڌ جي عظيم بادشاهه چيو آهي ته اگر سنڌين کي شڪست ڏيڻي اٿو ته ان سان دوستي ڪجو. ان مان اهو ثابت ٿئي ٿو ته اسان سنڌي ڪيڏا دوست ۽ مھمان نواز آھيون. مان سنڌي ھان، مان سنڌي ھان، مان سنڌي ھان، مان سنڌي ھان، مان سنڌ مٿان سوچ گهوريندس. آزادي منھنجي منزل آ، زنجير مان تنھنجا ٽوڙيندس. ھن ڌرتيء تي ڪر ظلم ڀلي، ھن ڌرتيء تي ڪر ظلم ڀلي، ھڪ ڏينھن حساب ته وٺڻو آ. تنھنجا ڪوڙا قاعدا اي قاتل وٺج نه ڏينھن گهوريندس. گلاب جي گلن جهڙي منهنجي سنڌ آ، گلاب جي گلن جهڙي منهنجي سنڌ آ، موتيء جي ڪڻن جهڙي منهنجي سنڌ آ، زمين ايتري زمين هت مٺڙي سونا تنهنجا سنگ، زمين هت مٺڙي سونا تنهنجا سنگ، باهه جي پوپٽن جهڙي منهنجي سنڌ آ، گلاب جي گلن جهڙي منهنجي سنڌ آ، موتيء جي ڪڻن جهڙي منهنجي سنڌ آ. ڄڻ ڪا راڻي سيج تي سجائي آ، ڄڻ ڪا راڻي سيج تي سجائي آ، تنهنجي حسين گهنگهٽ جهڙي منهنجي سنڌ آ. سنڌ جي تاريخ ۾ ٻئي هنڌ اهو بيان آهي ته محمود غزنويء صاف پنهنجي لفظن ۾ چٽو ڪري چيو آهي ته اگر سنڌي پاڻ ۾ ٻڌي ۽ ايڪو ۽ اتحاد ڪن ته پوري دنيا تي راڄ ڪري سگهن ٿا ۽ پوري دنيا تي حڪومت ڪري سگهن ٿا. پيار هجي بس پيار هجي، پيار هجي بس پيار هجي، هڪ سونهن ڀريو سنسار هجي، پيار هجي بس پيار هجي، هڪ سونهن ڀريو سنسار هجي، جتي محبت جو ميدان هجي، سا ڪاش اسان جي سنڌ هجي، سا ڪاش اسان جي سنڌ هجي. نه ناري وڪجي نوٽن ۾، نه ناري وڪجي نوٽن ۾، نه ڪا قيد هجي ڪوٽن ۾، نه ناري وڪجي نوٽن ۾، نه ڪا قيد هجي ڪوٽن ۾، هر ڏاڍ جو دڙو بند هجي، سا ڪاش اسان جي سنڌ هجي، سا ڪاش اسان جي سنڌ هجي. موجن ۾ مهراڻ هجي، موجن ۾ مهراڻ هجي، هر هٿڙو هٿي ساڻ هجي، هر هٿڙو هٿي ساڻ هجي، هر ڪنهن جو اوچو ڳاٽ هجي، سا ڪاش اسان جي سنڌ هجي، سا ڪاش اسان جي سنڌ هجي. ڪنهن شاعر چنڊ سان مخاطب ٿي چيو آهي ته، اي چنڊ! ديس ڪهڙو ڀلو، ديس ڪهڙو ڀلو، ٻولي ڪهڙي ڀلي، ماڻهو ڪهڙا ڀلا. ان تي چنڊ ڇا ٿو چئي؟ ديس سنڌ ڀلو، ديس سنڌي ڀلو، ماڻهو سنڌ جا ڀلا، ٻولي سنڌي ڀلي. ان تي چنڊ چئي ٿو، چنڊ چيو ٿو ته چاهه ڏيان، چنڊ چيو ٿو ته چاهه ڏيان، سج چيو ٿو ته ساهه ڏيان. مون مرڪي چيو، استاد بخاري، سنڌ سوا مان هر شيء کي باهه ڏيان. سائين سلوٽ نعرو سنڌ جيئي لطيف.